دفعہ۔ اے تساں ایں مشین دے اتے ٻیٹھے ودو اٹھیاں۔ اے دستی گدی بݨی ودو۔ کھیݙ نہیں صحیح، اے ہوندے واسطے بݨایا ڳئے، کھلونا ہے قسم دا۔ اچھا۔ چھوٹے ٻال ہوندے۔ ہیلو جی، تو السلام علیکم، امید کریں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ اور اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر گھنو سبسکرائب، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ تو یار اڄ میرے خوبصورت گاؤں دے وچ سورج دا کوئی، یعنی کہ کہیں پاسوں وی سورج ظاہر کائنی، کیونکہ رات ہی سارے گاؤں دے وچ تھئی ہے بارش۔ تے چیک کرو ساری زمین، یعنی کہ فل بارش نہیں تھی بلکہ ہلکی ہلکی بارش تھی، کیونکہ سردیاں دیاں بارشاں، ونٹر رین سٹارٹ تھی ڳئی ہے۔ تاں اڄ تھوڑی جیہی سٹارٹ تھی ہے، کل زیادہ تھیسی۔ ول انشاءاللہ اے تک پاݨی ہوسی سارے علاقے دے وچ، ٹپݨ دا راہ وی کائنا ہوسی۔ اللہ کرے ایویں نہ تھیوے۔ تے اگر ویسے میں تہاکوں معمولی ݙسیندا پیا کہ ایویں تھی ویندے سارے علاقے دے وچ۔ مدنی صاحب ساݙے نال موجود ہن، تبھی اور ٻال اگر کجھ کھیݙ بݨی ودے ہن اپݨی۔ مدنی، مشین دا ناں کیا ہے؟ اے کیا ناں ہوندے یار؟ ایندا ناں کیا ہے؟ جیندے اتے ٻیٹھے ودن، جیندے اتے سیل کر کھندے ودن، ایندا ناں کیا ہے؟ پیور بھی ترے ویلیں والا لوہے دا بݨیا ہویا نظام ہے کوئی، میکوں I think ایندا ناں کنفرملی پتہ کائنی، بٹ خیر اتھاں کے ڳل تے تہاکوں ہݨ کھیݙ ݙکھیندا، ہݨ انجوائے کرݨ دا سٹائل ݙکھیندا، ہک الگ لیول دا او انجوائے کریندے ودن۔ چیک کرو، اپݨی سواری بݨائی ودن، ہک واریاں لئی ودن، چار ٻال ہن، تے ہک ٻہندے تے ترے دھکا لیندن، تے ول ایویں واریاں لیندے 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 ہر کوئی اپݨے اپݨے حصے دی سیل کھا گھندے۔ باقی سورج صاحب نکھتے کھڑن، بٹ بادلیں دے شکنجے دے وچ ہلی آئے کھڑن۔ باقی خیر، اڄ دا پیارا جیہا ولاگ سٹارٹ کریندے پئے، تاں ولاگ دے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں چس ہوسی۔ تاں اڄ دا ولاگ زبردست تھیوݨ والا ہے۔ باقی ملدوں تھوڑی دیر بعد۔ اے تساں ایں مشین دے اتے ٻیٹھے ودو اٹھیاں۔ اے دستی گدی بݨی ودو۔ ایتھ ہیندے اتے والا ٻہندن ویور، ہک ترے ویل ہن ایندے۔ اے لوہے، ایندا ناں کیا ہے؟ ایندا ناں سائیکلی۔ بس ایندا ناں سائیکلی ہے۔ سائیکلی تاں میکوں پتہ ہے کہ ایندا ناں سائیکلی ہے، اصل ایندا ناں کیا ہے؟ میکوں آپ کوں یار ایندا پتہ کائنی۔ اصل ڳالھ ہے اے ہوندے ٻالیں واسطے، یعنی کہ اے ہی عمر دے ٻال واسطے۔ السلام علیکم سئیں۔ ہیلو۔ سلام تاں کر۔ اے ہوندے ویور ہی عمر دے ٻال واسطے کہ پروں جیویں اتھوں اٹھی کھڑ، اتھوں اٹھی کھڑ۔ سائیکلی کوں پکڑ تے اٹھی کھڑ۔ تاکہ او اتھاں کر پکڑ تے چلݨا سکھ ونڄے، یعنی کہ پیدل جیویں ٻال چلدے، او سکھ ونڄے۔ اے ہوندے ہوندے واسطے، لیکن انہیں اپݨا دستی کھیݙ بݨا ݙتے۔ ایندے اتے گدا رکھ تے گدی بݨا ݙتی نے۔ تے ہݨ ہک ہک ٻال ٻہہ تے ایندے اتے سیل کھندے۔ تاں پہلے میں ٻالیں کوں سیل کھویندا۔ اگر میکوں چس آئی جو بھی۔ ہاں، ہاں، ہاں۔ چینل کوں لائک کرو۔ ٹھیک ہے۔ سبسکرائب کرو۔ ٹھیک ہے۔ شیئر کرو، کمنٹ کرو۔ اوکے کرو، کر ݙیسن۔ تاں پہلے ہݨ میں انہیں ٻالیں کوں ٻلھیندا کہ اے سیل ہنیں دی میکوں پسند آ ڳئی۔ تاں ول میں وی ایندے اتے سیل کھوساں۔ میکوں دھکا لوا تے سیل کھویسو ایندے اتے؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ مزہ آوسی میکوں کہنا؟ جی ہاں۔ تاں ول ٹرائی کریندے ہیں۔ ولاگ دے نال جڑے رہسو۔ اللہ حافظ۔ پہلا ٻال ولاگ کیندی واری ہے ہݨ؟ میری، میری، میری۔ اچھا، ہنے جو او تاں حالی پرے ودی ہے۔ آ، آ، ٻہہ اتھاں۔ جمیل صاحب، ٻالیں دی ایں مشین کھیݙ دا ناں کیا ہے؟ ایندا ناں پتہ نہیں، میکوں کنفرم نہیں تھیندا پیا۔ وی آئی پی کھیݙ بݨی ودن، چار ٻال ہن، ترے دھکا لیندن تے ہک اتے ٻہندے۔ نہ، اے کھیݙ نہیں صحیح، اے ہوندے واسطے بݨایا ڳئے، کھلونا ہے قسم دا۔ اچھا۔ چھوٹے ٻال ہوندن تے او چل نہیں سڳدے، یعنی اٹھی کھڑدن تے قدم چاوݨ کیتے ݙردن۔ تے ہوندے واسطے اے بݨایا ڳئے تاکہ او ٻال واکر آ کے نوئی، انگلش وچ۔ بالکل، واکر، یعنی کہ جیویں میں تہاکوں پہلے وی ݙسایا، ایں ٻال واسطے بݨیا ہویا ہے۔ بالکل۔ تے باقی اے اپݨی دستی گدی وغیرہ رکھ تے کھیݙ انجوائے کریندے ودن۔ تاں تے نواں ٻال جیویں چلݨ سکھدے تاں ہوندے واسطے تیار۔ بالکل، ہݨ پہلے میکوں واری لا تے ݙکھاؤ کیندی واری ہے۔ او بندہ ٻہے تے میکوں اگر اوندی سیل پسند آئی تاں ولا میکوں ݙکھاوے۔ چل، ہٹ ونڄ، ہٹ ونڄ۔ ہݨ تریہے تساں دھکا لیسو۔ کلی لیسیں توں؟ واہ سئیں واہ۔ چلو، 3، 2، 1۔ او ہو ہو ہو۔ او بس، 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 بس۔ گݙی تاں بابا 60 کلومیٹر پر گھنٹہ دا حساب چلیندی ہے۔ ایندے اتے بندہ ڈھے وی سڳدے؟ نہیں۔ ہیں؟ ہاں، ہاں۔ ڈھے تاں سڳدے نا؟ ایندے اتے اگر ہتھ نال نہ پکڑے تاں ول ڈھے ویسی۔ ہاں جی۔ چلو ہݨ ہک ٻال ٻیا وی لو، ول ٹرائی کریندے ہیں۔ ایݙے ہٹ ونڄ وے توں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ That's a great. وے بس، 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 بس۔ ہݨ ایکوں گھنو، اور تے گھنو۔ بھڄو، بھڄو۔ ہݨ اے واری میݙی۔ میݙی۔ تاں کیا خیال ہے؟ میکوں چلاویسو ایندے تے ٻلھا تے؟ تاں کھڑ وے۔ ہݨ واری ہے میݙی، لہہ تلے۔ اے گدا سدھا کرو۔ کھڑ، کھڑ، کھڑ۔ توں اے نہ چا، اے نہ چا۔ ولاگ نہ بݨے۔ ولاگ نہ بݨے۔ چل۔ او، کھڑ تے سہی ہک منٹ۔ میکوں ٻہݨ تے ݙے ہک منٹ۔ کھڑ، کھڑ۔ 3، 2، 1، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ او، او، دیوار مری دو۔ ارے میرے واسطے تاں اوکھا تھی ڳئے کم۔ That's great. ولا ہک دفعہ یار میں پھرو، ولا ہک دفعہ، ہیں؟ میں چھوٹا ٻال تاں، وݙا کہیں آکھیا میں؟ I am a little man. Enjoy, English میں تھوڑی ہوتی، ٻالیں نال چل کرے والا، غلط ڳالھ ہے۔ ہاں، ٻال کر سکتے ہیں۔ تے خیر، میں تاں کوئی ڳالھ پہلے ݙسی۔ ولا ہک دفعہ، ہک دفعہ میکوں ولا کھواؤ، ہک دفعہ ولا میکوں کھواؤ۔ انٹرویو ہے؟ کیا انٹرویو کراں تیݙا؟ کجھ کون ہے؟ توں کون ہے؟ انسان ہاں۔ اے لہا نا۔ اے پتہ نہیں کون ہے۔ میں ولا انٹرویو نہیں کرے گا۔ چلو، میکوں آخری دفعہ ٻلاؤ، آخری دفعہ۔ رک، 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 کھڑو۔ کھڑ، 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 رک، رک۔ بریک لو۔ تلوں نکھتا ڳئے یار۔ یار، میری تاں بے عزتی۔ تلوں نکھتا ڳئے۔ کیونکہ میں آکھیا بریک لو۔ میں بریک لاتی، امین نے نہیں لاتی۔ افسوس ہے تہاݙے تے، خدا دی قسم۔ This is not fair. Driver کیڑھا؟ ڈرائیور غلط ہے چلائے۔ خیر، اے چیزاں تاں ہونیاں پیاں تھوڑیاں۔ گتا تساں کوئی سدھا کھردرا رکھو، اے سلپ کریندے۔ ٹھیک ہے؟ چلو، ہݨ میکوں اٹھاؤ۔ سدھا۔ ہیندے اتے گتا رکھو ݙوجھا۔ اے کریندے سلپ، کیونکہ میری جتی تھوڑی جی ݙوجھی ہے، حساب کتاب خراب تھی ویندے ولا۔ اچھا، ہک دفعہ ولا کھواؤ میکوں۔ بیک کرو۔ بیک کرو، بیک کرو۔ اور پرلی سائیڈ لو۔ ٻہہ توں ٻہہ۔ میرے بھرا کوں کھواوے۔ ٻہہ ایندے اتے۔ ایں نہ ٻہہ، ڈھے ویسیں۔ پیر اتے رکھ، پیر۔ ٻہہ کاکا۔ چل، چل، چل۔ باقی خیر، ٻال دے انجوائے کرݨ والے، باقی میں ملدا تھوڑی دیر بعد۔ فی الحال واسطے اجازت۔ پر اڄ بہت ہی زیادہ پیارا، خوبصورت تے بریلینٹ موسم بݨیا کھڑے، نہ ہی سردی نہ ہی گرمی، ہلکی ہلکی ٹھڈ ہے، لیکن جسم کوں محسوس نہیں پئی تھیندی، کیونکہ تہاکوں پتہ ہے موسم خوبصورت آ ڳئے، تاں ول چس ہی چس ہے۔ تاں سورج نکھتا کھڑا ہݨ تاں اوہی لک ڳئے، پتہ نہیں ڳیا کیݙے۔ جھڑ ہݨ میکوں لڳدے زیادہ تھی ڳئے، بارش the chance ہے نہیں تاں غیر مزید آوݨ دے۔ تاں ݙیکھو ول کیا بݨدے۔ تاں ویور جانور وغیرہ اپݨے روٹین دے مطابق اوویں کھڑے۔ تاں ویور ایں گابا میں تہاکوں ݙکھایا، ہݨ میکوں ہیندا یعنی کہ 150 بندے ݙٹھے، 125، 30 بندے مس ݙیکھ گھدے، بٹ نہ ہی ہیندا کوئی مُل لاتے نے تے نہ ہی ہیندا کوئی یعنی کہ ݙسے نے کہ کتنے تک ویچ سڳدے ہو تساں۔ تاں باقی اڄ ول میں تہاکوں ݙکھیندا پیاں، تاں اگر تہاکوں پسند آیا ہووے تاں ول ہیکوں تساں مزید ہی ولاگ دے وچ وی کمنٹ کر سڳدے ہو کہ اے گابا یار ساکوں پسند ہے تے اساں ایکوں گھنݨ چاہندوں۔ باقی تساں ایوری تھنگ ایندی ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ خوبصورت ہے۔ تے اگر میں کتے پیسے ہوندے تاں میں خود گھن کھڑا ہاں، لیکن پیسے ہی کائنی، میں گھن تے کراں کیا؟ اے وی ڳالھ ٹھیک ہے۔ تاں باقی ایندی یار اے مسئلہ ہے، تھوڑی چیل ایندی ٻہہ ڳئی ہے، تاں قدرت دا کھیل ہے، تے انسان دی وجہ توں نہیں، نہ ہی ایندے اتے بوجھ لݙیندے ہن تے ول ایندی چیل ٻہہ ڳئی ہے، نہ بلکہ قدرتی طور تے اے چیل دا ایندا ایشو آ ڳئے۔ باقی خیر، تہاکوں اگر اے پسند آیا ہووے تاں میرے نال کانٹیکٹ کر سڳدے ہو، میرا نمبر بایو دے وچ موجود ہے، ڈسکرپشن دے وچ موجود ہے۔ تے میرا بھرا، السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے سر؟ ٹھیک۔ میرے ویوریں کوں گانا سݨا ہک۔ جلدی جلدی ہک گانا سݨا چا، میں ڳݨساں۔ لکھا ہے، میں ترے تک ڳݨساں، بھرا میرا گانا پڑھݨ شروع کر ݙیسی۔ اوئے، تاں بھڄ ڳئے خود۔ باقی ملدا تھوڑی دیر بعد۔ آ، ہک گانا سݨا چا، ہک چھوٹا جیہاں، اور تے آ۔ ڳالھ تاں سݨ۔ ہک چھوٹا جیہاں گانا سݨا چا۔ باقی خیر، میں تہاکوں سݨاواں۔ بھیگی بھیگی سڑکوں پہ میں تیرا انتظار کروں۔ کیندا انتظار کراں؟ میری تاں ہک وی گانا۔ تاں ہݨ انہیں کوں توں ہک چھوٹا جیہاں گانا سݨا چا، ݙیکھ۔ سݨا، سݨا ہے۔ جلدی کر۔ چل۔ اچھا، یہ موسم کی بارش، یہ بارش کا پانی، اے سݨا ہے۔ چل، چل۔ یہ موسم کی بارش، یہ بارش، یہ پانی۔ کھیلے نا، کلیئرلی گانا آوے صرف۔ چل۔ یہ موسم کی پانی، یہ موسم کی پانی۔ یہ موسم کی بارش۔ یہ موسم کی بارش۔ یہ بارش کا پانی۔ یہ بارش۔ موسم کی بارش، یہ بارش کا پانی۔ یہ بارش کا پانی، یہ پانی کی بوندیں۔ یہ پانی کی بوندیں۔ تجھے ہی تو ڈھونڈیں یہ ملنے کی خواہش۔ کیندے نال یار خواہش میں رکھاں ملݨ دی؟ خیر، نہ کوئی ہے تے نہ ہے کوئی چیز ہے۔ ٻلدی نہیں۔ ٻلدی نہیں؟ کیا نا؟ اے تاں نقصان تھی ڳیا تیرا۔ 10 روپے دا پاپڑ تے 30 روپے دی بیٹری چاہیے دی، بٹ ٻلدی نہیں۔ کنا ٻلسی؟ باقی خیر ویور، اے اڄ دا میرا چھوٹا جیہا ولاگ، اگر تہاکوں پسند آیا ہووے تاں ولاگ کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ فی الحال واسطے میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔